علم عمل و هستا محتاج اسپا hush koreli koshoy. اسپا قلم و گنی کھونگے رسوم ایتو چوکیلی کشوی. تو سورا پیچیلوله پرن و خیال و باب لحاظ بیتی اسود. نو فلسفو کیالو نو دیان. البت استاز بیتی اسود. کیکایو تان غون نو جاشوسان دیبرارو دونیلیک بوی. محبت اداب کنی کی حیا معاشرو خول لائلیک بوی. تا خوش کوریلیک اللہ پاک رہ تا نشان دیتی اسود. نو فلسفو کیالو نو دیان. البت استاز بیتی اسود. ایغوگانی ای بیتی علمو رها اسپا سفار کوریلیک شیر. علمو یهودیو هندوو عیسائیو سردی ای گانی لیک شیر. نادانی مو کرور خوش کرور حیا علمو کابلنجی اسود. نو فلسفو کیالو نو دیان. البت استاز بیتی اسود. اسپا علمو کھونگے روگانی اسرائیلو سوم جان کوریلیک. ہار لحاظا ماں چے تتان اخلاقی میارو بوجان کوریلیک. ہسے تجارت ایمانداریا کوری دنیو حیران کوری اسود. نو فلسفو کیالو نو دیان. البت استاز بیتی اسود. کالار سنی اسماعیلی حیا چمانو تروی کھال گنبوری. اسپا ایغو خوش کی ارتام جنتو وری گوی ہار ایدوری. اشرو کلو دیان. خیالا بہشتو وریو شنکی اسود. نو فلسفو کیالو نو دیان. البت استاز بیتی اسود.